دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، جوڑ و سلامت بات ئے شرپداریں چاروکاں۔ کلاسززم و رومانٹززم دو جتائیں لبزانکی جنز انت کہ دگہ دگہ وہداں لبزانکی دنیا ء دیما اتکگ انت۔ چہ پسنی ء منیر مومن ء شونکاری ء چاپ و شنگ بیوکیں تاکبند گدار ء ششمی تاک ء تہا آئی ء شونکاری مجلس نبشتہ کنت کہ چوناہا لبزانک ء دنیا ء کلاسززم ء آئی ء خلاف ء آؤکیں جنز رومانٹززم ء سرا باز نویسگ بوتگ۔ ادا چندے نکتہانی بابت ء گپ بئیگا انت۔ یکے داخلیت و دومی خارجیت۔ کلاسززم ء لبز کلاسیک بندات ء ایوکا یونان و رومان ء شاعر ورجل و ہومر ء ساچشتانی ہاترا کارمرز بیتگ۔ رندا ہمے کلاسیک کلاسزم ء نام ء جنزے ء رنگا سن 1700 ء داں 1800 ء یورپ ء دیما آتک۔ آہانی گوشگ انت کہ ساچشت و لبزانک اہدی لبزانتانی رندگیری ء باں، آ توری راہ و رند بہ بنت، اسٹائل بہ بیت یا تہر و لبز چین۔ چاگرد المی انت و لبزانک ء ہیالی دنیا بزاں امیجنیشن ء درکپگی و راستی ء نیمگا آیگی انت۔ ایموشن بزاں جذبگ ویل کنگ و ریزن ء سرا کار کنگی انت۔ لبزانک ء زبان گران و سنگین بہ بیت، انچو کہ رومن و یونان ء اہدی لبزانتانی بیتگ۔ کلاسززم ء مردم یورپ ء دراہیں ملکاں ہست بنت، بلے لبزانک ء جان ڈرائیڈن و الیگزنڈر پوپ ایشی ء دیما کاراں۔ رومانٹززم، کلاسززم و نیو کلاسززم ء جنز ء خلاف ء دیما کئیت۔ بندات ء اے جنز جندی ہما اولی رد کہ کلاسزم ء رد کنوک گوشگ بیت، Man's Return to Nature and Individuality، بزاں انسان ء واتری پہ جند و ابرم ء۔ گیشتر مردم تھامس گرے ء اے جنز ء درجنوک گوشاں و ولیم بلیک تچکا اے گوشیت کہ مارا پہ نبشتہ کنگا اہدی لبزانتانی حاجت نہ انت۔ و ولیم بلیک تچکا اے گوشیت کہ مارا پہ نبشتہ کنگا اہدی لبزانتانی حاجت نہ انت۔ وہدے کہ مئے گورا ایموشن و امیجنیشن بزاں جذبگ و ہیالی دنیا ہست انت۔ بلے وہدے 1798 ء کولرج و ورڈزورتھ ء کتاب لیریکل بیلڈ شنگ بیت کہ آئی ء پیشگال رندا رومانٹززم ء مینیفیسٹو گوشگ بیت کہ آئی تہا کلاسززم ء بازیں گپے رد کنگ بیت و رومانٹززم ء اصل دروشم دیما کئیت۔ ایشی ء تہا ابرم ء سرا باز زور دئیگ بیت۔ چریشی ء ابید جند ء درانگازی، امیجنیشن، بزاں خیالی دنیا ء سرا ہم، و اے ہم گوشگ بیت کہ لبزانکی زبان لس زبان بہ بیت۔ پمشکا رومانٹک شاعرانی لچہاں زید و ملگزار، گورم و ہیالی دنیا و جند ء درانگازی جوانیں رنگے ء گندگ ء کایاں۔ آ توری کولرج بہ بیت، ورڈزورتھ بہ بیت یا بائرن، کیٹس و شیلے۔